Bonjour mes bons élèves, comment allez-vous? Aujourd'hui, la leçon va parler du présent du subjonctif. Ou subjonctif présent. Da ou da. Mudari' al-shak. Haga ana mish muta'akkid minha an hiya tihsal. Bas ta'amil subjonctif. Yubi'ulli yu'abbir mudari' al-shak an hadath muhtamal al-wuku' lakinahu ghir mu'akkad. Il y a un emploi du subjonctif présent. Le subjonctif présent exprime une action incertaine. Yani, mish mu'akkad yani. Non réalisé, bardo, mish akid no yahsal, au moment où nous nous exprimons. Yabqa fi l'wakt illi hna bnitkallem fi, mumkin yahsal, mumkin ma yahsalch. Taib, je souhaite qu'il vienne en discuter. Khalas? Ba'd kida biqouli, remarque, quand on emploie le subjonctif présent dans une proposition, yani gomla, subordonnée. Lama babus salai andi gumla ou gumla. Alors, le verbe de la proposition principale est au présent de l'indicatif. Yani e. Lama bastamil mod zaman modare shak lazim yibqa andi fi'l al gumla al oula fi zaman al modare wa fi'l al gumla al ra'isiyya fi modare shak. Khalas? Taib, ani fahm el kalam da tafsilan dilwati. Biqul li mabda'iyan takwinu dars sahl jiddan. Nous sommes le verbe mal il avec s, et on va conjuguer le verbe avec il avec s au présent de l'indicatif. Nous sommes le présent il adi khalis, mal il avec s. Nous sommes il avec s, ou nous sommes le ent, ou nous sommes le nahayat. Et je vais prendre e, tu vas prendre es. Ya monsieur, ça chabah le nahayat le présent il adi, ou le présent. Taïb, je ne sais pas. Ou la première fois, je ne sais pas. Il ou l'el ou l'om, tu vas prendre e. Il avec s ou l'el avec s, tu vas prendre e, n. طيب النو والفو فين يا مسيو؟ النو والفو بناخد نفس تصريف الفيرب في الامبخفي. فكرني بالامبخفي، قال لي لما كنا بنصرف الفيرب مع النو ونشيل النو ونحط ايون اس مع النو بدل الاو ان اس ونحط ايو زد بدل الاو ان اس مع الفو. طيب بيقول لي نهايات مضارع الشك ثابته ما بتتغيرش، لا من المجموعة الأولى ولا الثانية ولا الثالثة، بتفضل زي ما هي، اللي هي اللي احنا قلناها الـ أ أ إس أ، وبعد كده الـ إل أفيك إس أ إن تي. طيب والنو والفو، ما احنا قلنا النو والفو نفس تصريف الفيرب في الأمبخفي. طيب نقول بقى فيرب زي مونجي، هيبقى كو، هو لازم كو ده لازم يبقى فيه تعبير ينتهي بكو، لازم، بس نبعد عن اسبيريكو اللي هو بيجي معاه. ايوه، عشان في الاثبات اسبيريكو بيجي معاه الفيتور سامبل. طيب كو جو مونج، لازم كو، ايوه يا مسيو لازم. مونج مونج بالاو، مونجيون مونجيي مونج، نفس الكلام الدوزيام اصرف مع النو هيبقى في دوبل اس واكمل عليها او او اس او، وبعد كده مع الامبارفي بيبقى نفس الشكل، فينيسيون فينيسيي فينيس. طيب المجموعه الثالثه تروزيام كروب، طيب اصرف والاقي عندي بارتير، كو جو بارت، كو تو بارت، كيل بارت، كو نو بارتيون، نفس الفيرب في الامبارفي، كو فو بارتيي، نفس الكلام في الامبارفي، كيل بارت او ان تي. بيقول لي exemple, il faut que nous trouvions un refuge. Un refuge, c'est quelle mette maison que des maouas ou masques. Je ne pense pas qu'il puisse vers pouvoir. Il faut qu'il parte rapidement. Parte. Je crains qu'il faille. يعني ايه يا مسيو؟ طيب يبقى جو كران كيل فاي اباندوني. فاي ده فيرب ايه؟ فيرب فالواغ يا محترم. يبقى كل الافعال في هذا الزمن تاخذ او او اس او مع الجو والتو والال او الال او الان، ما عدا فيرب اتر، ما عدا فيرب اتر. ليه؟ اتر بيتغير، اتر بيتغير، ما ننساش. طيب وبعد كده ما ننساش موضوع الاي جريك الى حرف الاي، ما عدا مع النو والفو. نيجي هنا
الفربات اللي بتتغير. افوار زي ما احنا شايفين كده، خلاص من اول كو جي اي اي نو ايون فو ايي ايل زي. اتر بيبقى سوا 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 سويون سويي سوا. الي زي ما احنا شايفين فير فسوا كمل. فالوار هو ده اللي قلت لك بيبقى فاي. بعد كده بلوفوار بيبقى بلوف مهم، اللي انا علمت عليهم مهمين جدا. بوفوار بيبقى بويس وكمل. سافوار ساش وكمل. تنير بيبقى تين وكمل. فالوار بيبقى في وكمل. فينير فين فولوار في. اللي اتعلم عليهم نركز عليهم كويس جدا، اللي هم اول ثلاثة، والباقي ابقى عارفه فقط لا غير بالشكل. اغفور.